امروز جمعه 13 مارت است و در این صبح پروقت به همه شما بینندگان عزیز درود میفرستم از دفتر مرکزی رادیو آزادی در پراگ. ساعت به وقت اینجا 7 صبح است. روزی سعید رو برای شما تهنیت میگویم و امیدوارم هر جای دنیا که هستید صحت و سلامت باشید. حالا رو میارم به خبرها. در پی یک صدمه در قزاقستان شهروندان تاجیکستان مجروح شدند. خبرگزاری های این کشور با استناد به پلیس ولایت اقتپه می نویسند صدمه ساعت 2 شب 12 مارت در شهرهای سمره شیمکند به وقوع پیوست. ماشین زادگان تاجیکستان به سمت مقابل راه برآمده به اتوبوسی برمیخورد که در داخلش شهروندان ازبکستان بودند. در نتیجه همه 5 نفر تاجیکان از جمله 2 نابالغ مجروح شده به بیمارستان انتقال یافتند. گروهی از رانندگان ماشین‌های بارکش از افغانستان شکایت دارند که مقامات تاجیکستان به آنها اجازه نمی‌دهند تا مال و محصولاتشان را به کشور وارد کنند. تقریباً 20 راننده با ماشین‌های بزرگشان در دو طرف گذرگاه 5 پایان در ناحیه جیهون هستند و میگویند چند روز است که نه از آن طرف گذشته می‌توانند و نه از این طرف برای بردن مال‌هایشان اجازه می‌گیرند. این رانندگان از افغانستان و پاکستان به تاجیکستان ماندارین، کارتوشکا و دیگر مال و مواد می‌آورند و از این طرف محصولات ساختمانی و بخصوص سمنت میبرند. مقامات تاجیکستان میگویند به سبب جلوگیری از سرایت ویروسی نو که در افغانستان هم ثبت شده است، رانندگان را به داخل اجازه نمیدهند. به گفته آنها اگر اجازه ورود هم بدهند، این رانندگان باید 14 روز تحت نظر طبیبان در کرانتین بمانند. بنا به گزارش‌ها در افغانستان 7 مورد سرایت ویروسی نو ثبت شده است. مقامات تاجیکستان میگویند تاکنون کسی به ویروس کووید 19 گرفتار نشده است که بیماری شبیه زکام و یا التهاب شش برمیانگیزد. تاکنون این بیماری در بیشتر از 100 کشور به 126,000 نفر سرایت کرده است. بیشتر از 4,600 نفر فوتیدند و 68,000 کسی دیگر پوره شفا یافتند. نرخ روبل روسی برای امروز در بانک‌های تاجیکستان باز هم پایین‌تر رفت. بانک ملی تاجیکستان ارزش 1000 روبل روسی را 128 سومانی و 80 درم مقرر کرده است، در حالی که روز گذشته 134 سومانی و 50 درم بود. تاثیر منفی پایین آمدن نرخ روبل را هم اقتصاد کشور در کل و هم در هر یک خانواده‌ای که در روسیه مهاجری کاری دارد احساس می‌کند، زیرا 80% ارز خارجی که به تاجیکستان وارد می‌شود با روبل است. اقتصاد تاجیکستان در گذشته نچندان دور هم تاثیر ناگوار افت روبل روسی به اقتصادش را تجربه کرده بود. سال 2014 در پی کاهش یک باره قرب روبل نسبت به دلار چند بانک تاجیکستان دچار بحران شدند. تاجپروم بانک و فونوم بانک مفلس شده فعالیتشان قطع گردید، اما اگرو اینوست بانک و تاجیک صادرات بانک، دو بانک بزرگ کشور، پرداخت ناپذیر شدند و هنوز هم از حالت بحرانی بیرون نآمدند. وزارت مدافع ایالات متحده آمریکا میگوید نیروهای مسلح این کشور بر ضد گروه جنگجوی فعال در عراق که از طرف ایران پشتیبانی می شود حمله هوایی جوابی راه اندازی کرده است. این عمل بعد آن راه اندازی شده است که یک پایگاه نیروهای کشورهای غربی در کنار بغداد مورد حمله مرگبار قرار گرفت. 12 مارت نظامیان ایالات متحده آمریکا اظهارات پخش نموده ابراز داشتند که پایگاه‌های گروه شیعه کتایب حزب الله در سراسر عراق مورد حمله‌های دقیق قرار گرفتند. یک منصبدار آمریکایی با خبرگزاری اسوسییتد پرس گفت حمله عملیات مشترک نیروهای ایالات متحده آمریکا و بریتانیا میباشد. وزیر مدافع آمریکا مارک اسپر میگوید گروه جنگجویان شیعه مذهبی زیر پشتیبانی ایران مسئول حمله 11 مارت به پایگاه نظامی ائتلاف با نام کمپ توجی هستند که در 30 کیلومتری شمال بغداد جایگیر است. در نتیجه حمله با موشک‌های کاتیوشا در این پایگاه 11 مارت 2 سرباز آمریکایی و 1 سرباز بریتانیا کشته شده، 10 نفر دیگر مجروح گردیدند. مقامات انتظامی ترکیه یکی از مخالفان فعال حکومت تاجیکستان را در شهر استانبول دستگیر کردند. نسیم جان شریپوف نماینده گروه 24 سازمان فعالیتش ممنوع در تاجیکستان روز 12 مارت در جای کارش دستگیر شده است و عین زمان در بازداشتگاه در استانبول نگاه داشته می شود. گروه 24 با نشر یک بیانیه رسمی در وبسایتش خبر داد که وکیل دفاع نسیم جان شریپوف را از حادثه آگاه کردند تا سبب‌های بازداشت را معلوم کند. در بیانیه آمده است که نسیم جان شریپوف در ترکیه حق پناهندگی گرفته و قانونی اقامت میکرد. نسیم جان شریپوف را مقامات تاجیکستان به افراطگرایی و عضویت در سازمان اکستریمیستی متهم میکنند. خودش این ادعا را رد کرده است. مقامات انتظامی تاجیکستان هنوز این قضیه را توضیح ندادند و معلوم نیست که بازداشت با درخواست آنها صورت گرفته است یا نه.
фиристодаи хусуси амрико дар умури афғонистон залмай халилзод аз раҳбарони афғон тақозо кард баҳс рӯи интихоботи президентиро канор гузошта имкони таърихии сулҳро аз даст надиҳад. залмай халилзод рӯзи 12 март дар суҳбат бо радиои озодӣ аз шаҳри Кобул гуфт замоне фарро расидааст ки тамоми афғонҳо ҳукумати рӯ ба ғарби Кобул, Толибон ва дигарон ба ҳам даст дода ва 10 солаҳои ҷангро пушти сар кунанд. рӯзи 9 март президенти афғонистон Ашраф Ғани ва рақиби интихоботии ӯ собиқ раиси ҳукумати иҷроияи Афғонистон Абдулло Абдулло ҷудо аз ҳам маросимҳои савгандёткунии президентӣ дуюр намуданд. моҳи гузашта Ғани номзади пирӯз дар интихоботи 28 сентябр эълон шуд, вале Абдулло натиҷаи интихоботро табодулот номида таъкид намуд ки ҳукумати параллелӣ эҷод хоҳад кард. тибқи нақша 10 март бояд музокироти сулҳи ҳукумати Афғонистон бо Толибон оғоз мешуданд, вале буҳрони сиёсӣ боис гардид ки оғози музокирот ба таъхир гузошта шавад. марги як курсанти донишкадаи олии сарҳадии Кумитаи давлатии амнияти миллии Тоҷикистон ки дар он 2 омӯзгори ин донишкада муттаҳаманд ахиран додгоҳӣ гардид. Оғулои Бобоева, адвокати хонаводаи курсант Ҳошимҷон Сафаров мегӯяд барои марги Ҳошимҷон нисбати Рамазон Абдураҳимову Ҷаҳонгир Давлатов парвандаи ҷиноӣ боз шудааст. дар санаде аз парвандаи марги курсант ки дастраси радиои озодӣ гардид навишта шудааст пас аз он ки курсантони соли якум барои машғулиятҳои саҳроӣ ба Лоҳур бурда мешаванд, Ҳошимҷон Сафаров бо баҳонаи ба таври дуруст иҷро кардан натавонистани машқҳои сафороӣ аз сӯи Рамазон Абдураҳимов, командири взводи дуюми ротаи таълимии донишкада, мавриди латтукуб қарор гирифта аз сараш ҷароҳат мебардорад ва тахминан пас аз 10 рӯзи ба беморхона интиқол ёфтан мефавтад. аммо айбдоршавандаҳо иттиҳомотро комилан рад намуда гуфтанд курсант бар асари беморӣ фавтидааст. масъулони созмони дафтари озодиҳои шаҳрвандӣ мегӯянд давоми 5 соли охир аз наздикони сарбозону даъватшавандаҳо 949 шикоят гирифтанд. волидон аз нақси ҳуқуқ ва қонуншиканиҳо дар мавсими даъват ё қисмҳои ҳарбӣ шикоят карданд. аммо бо вуҷуди талоши ҳомиёни ҳуқуқ кам иттифоқ афтодааст ки дар асоси ин шикоятҳо парванда оғоз ва масъулони қисми ҳарбӣ ва ё фармондеҳон ҷазо бигиранд. ва бинандагони азиз, ҳоло аз қурби асъори хориҷӣ барои шумо ёдрас мешавам ки аз тарафи Бонки Миллӣ ин гуна арзёбӣ шудааст ё ин ки муайян шудааст. $1 9 сомониву 70 дирам аст, €1 10 сомониву 90 дирам арзиш дорад. имрӯз таврид дар болотар ҳам гуфта қурби рубли русӣ поинтар омадаву 1000 рубл 128 сомониву 80 дирам таъин гардидааст. бо ташаккур аз якояки шумо бинандагони азиз барои ҳамроҳӣ дар ин субҳи барвақт, мо шуморо дар давоми рӯз бо хабарои тоза ва гузоришҳои ҷолиб мунтазир хоҳем буд. рӯзатон бо барор бошад ва ташаккур ки бо мо ҳастед.